هڪڙا ٻه نشئي هئا. سڄو ڏينهن ڌنڌو ڪندا هئا. شام ٿئي، سڌا هڪڙي ٺيڪي تي ٿي پهتا. اچي هڪڙي بوتل ورتائون. بوتل وٺي ڪري اتي ئي ويهي ٻرو ڏنائون. بوتل ڪيون پوري. هڪڙي پڇيو ٻئي کان، چيائين يار اڄ اڃا مزو نه آيو. چيائين نه واقعي نه آيو. ادا اڌي ٻي ورتائون، اها به وڌائون اندر. هاڻي پيٽرول جڏهن پورو پئجي ويو اندر گاڏيء ۾، هاڻي ته گاڏي اون ۾ اچي وئي. چيائين هاڻي هلون گهر؟ چيائين هل. سوڍا کڻي هڪڙي سائيڪل هلائي ٻيو ٽپ ڏئي سائيڪل جي پٺيان ويهي رهيو. سائيڪل جي پٺيان جو ويٺو ته سائيڪل جي پٺين ڦيٿي مان ڀچا ڀچ، ڀچا ڀچ آواز پيا اچن. هڪڙي چيو ٻئي کي چيائين يار! هي ڇتيس ڳڙهه جا روڊ ڪونه سڌرندا ۽ انهي ۾ خاص ڪرڪي مونسپالٽي وارا آهن نه اهي پر ٻارا گرانٽ وٺي کائي ٿا وڃن پوء روڊ ڪٿان ٺهندا انهي مونسپالٽي کي مٽي ڇڏ. اري چيائين يار پر مونسپالٽي ته هتي بي جي پي جي آهي. پر راجيه سرڪار ۾ ته اجيت جوڳي ڪانگريس. توکي مٽڻو ئي آهي ته ڪانگريس کي مٽ. جڏهن اهو ڪانگريس ئي هن کي پئسا ڏي بي جي پي واري کي تڏهن ويچارا روڊ ٺاراهين نه مونسپالٽي وارا. چيائين ها انهي کي ئي مٽيو. ٻئي چيو پر ان جو ڪهڙو ڏوهه يار ڪانگريسي جو. ڪيندر ۾ ڏس نه هو سهڪڻو شير ويٺو آ. ٻه منٽ ڳالهائي ٽي منٽ ماٺ. ها اهو اٽل انهي کي مٽيوس ڇو جو اهو هتي پئسا موڪلي ئي نه ته ويچارا هي گرانٽ ڪٿان ڏيندا. ۽ ٻيو ته سائيڪل سوڌا ٻئي ڄڻا وڇائجي ويا روڊ تي. سائيڪل تان جو ڪريا، هڪڙي پيري ٻئي کي اٿاري چيائين، توکي ڌڪ ته ڪونه لڳو؟ ٻئي چيو، نه مون کي ته ڪونه لڳو آ، پر ڏس متان سائيڪل جو ڪو عجبو هيٺ مٿي ٿيو هجي. ادا سائيڪل کي جو کڻي ڏسن ته سائيڪل کي ٻيو ته ڪو ڌڪ ڪونه لڳل هو پر سائيڪل جي پٺئين پهيي ۾ هوا ئي ڪونه هئي. اڙي چي يار سائيڪل ۾ هوا ڪونهي پوء ته پهيو ڀچا ڀچ ٿيندو نه. اسان واهه گنا ٽي ٽي سرڪارون مٽي ڇڏيونسين. هل ان کان سائيڪل جي پهيي ۾ هوا ڀريون. سو ادا آيا هڪڙي سائيڪلن جي دڪان تي. سائيڪلن جو دڪاندار اندر ويٺو هو. هي به اندر گهڙي ويا. ڪمپريسر لڳل هوندو آهي جنهن سان هوا ڀربي آهي. ان ۾ ٻه پائيپون هونديون آهن. هڪڙي پائيپ سان هوا چيڪ ڪبي آهي، ٻي پائيپ سان هوا ڀربي آهي. هي سائيڪل ٻاهر بيهاري دڪان ۾ اندر ويا. ٻئي ڄڻا ٻه پائيپون گهلي آيا. هڪڙي جيڪو آ سو چيڪ ڪئي ته هوا ته هئي ڪونه، ٻئي کي چئي تون پيو ڀر. هن جو ڀرڻ چالو ڪئي ته ڄڻ مهينو کن ڀرڻي اٿس. ماٺ ئي نه ڪري. اڙي ڪو ٽيڪٽر جو ڦيٿو ڏٺو اٿئي ڇا وائڙا؟ ادا هو ته آخر سائيڪل جو ڦيٿو هو. هاڻي سائيڪل جي ڦيٿي جي جيڏي مهل ڪيپيسٽي پوري ٿي. ته سائيڪل جو ٽائر ۽ ٽيوب ٻئي ڌڙام آواز ڪري ڦاٽي ويا. ڦاٽي ويا ته سائيڪل جو دڪاندار دڪان مان ٻاهر نڪري آيو. جهلي هڪڙي کي منڍيء کان چيائين گڏيء جا شپاڪ هڪڙو جو چنبو هڻيس چانڊومل وارو ٺاهي. وري ٻئي کي جهلي منڍيء کان هڪ مڪ هنيس. هو وائڙا ٿي ويا. چيائين ڀائي تون اسان کي ماري ڇڏيو. ماريندو هي ڪيئن ڪونه نڀاڳا سائيڪل جو ڦيٿو ڦاڙي ڇڏيو اٿو. اڙي چيائين پر منهنجي سائيڪل آهي يار. مان ڀلي باهه ڏئي ڇڏيان پر تون مون کي ماري ڇو ٿو. اڙي چيائين وائڙا تنهنجي سائيڪل اها هوء بيٺي آهي اها منهنجي سائيڪل هئي. چماٽون جو کاڌئون ته ويچارن جا نشا ويا ڍرا ٿي. چيائين هاڻ هل ٻيو پيئڻو پوندو. وري آيا ٺيڪي تي، اڌي ٻي ورتئون. هري هري ڪري پيئن ويٺا. هڪڙي پڇيو ٻئي کان يار تون ڪٿي رهندو آهين؟ چيائين مان رائپور ۾. چيائين يار رائپور ۾ ته مان به رهندو آهيان. پوء اڄ تائين پاڻ گڏيا ڇو ڪونه آهيون؟ رائپور ۾ ڪٿي رهين ڀائي؟ چيائين ڪٽرا تالاب ۾. اڙي يار مان به ته ڪٽرا تالاب ۾ رهندو آهيان. پوء پاڻ اڄ تائين گڏيا ڇو ڪونه آهيون؟ ڪٽرا تالاب ۾ ڪٿي رهين؟ چيائين ڪنور رام چونڪ جي ڏائي پاسي. اڙي چيائين يار مان به ته اتي ئي رهندو آهيان. پوء پاڻ اڄ تائين گڏيا ڇو ڪونه آهيون؟ هونء اتي ڪهڙي پاسي رهين؟ چيم، مڪان نمبر 9 ۾. اڙي چيائين، يار مان به ته مڪان نمبر 9 ۾ رهندو آهيان. پوء پاڻ اڄ تائين گڏيا ڇو ڪونه آهيون، مون کي ٻڌاء. اتي ڏاڪو ٽامون جهڙو ويچارو سدورو ماڻهو هڪڙو بيٺو هو، هنن جون ڳالهيون ويٺي ٻڌائين. انهيء هڪڙي کان پڇيو، يار هي چريا آهن ڇا؟ هڪڙي ڳوٺ ۾، هڪڙي شهر ۾، هڪڙي پاڙي ۾، هڪڙي جاء ۾ گڏ رهن، تڏهن به هڪ ٻئي کي ڏٺو ئي ڪونه اٿئون. سو انهيء پڇيو، هي ڇا آهي؟ چيائين، يار ماٺ ڪري ويهه، مان هنن کي سڃاڻان. ٻئي پيء پٽ آهن، پيئڻ کان پوء ائين ئي پيا ڳالهائيندا آهن. تڏهن نشن جا ڪم اٿو اهڙا.